እንኳዕ በዚ መልክዕ ንሰላም ክንዘራረብ ኣብ ዝተፈላለየ መንገዲ ነርና ሕዚ ከዓ ናይ ሰላም መንገዲ መሪፅና ተራኺብና ተዛቲና ንህዝብና ንዓድናን ዝኸውን ናይ ሰላም መንገዲ መሪፅና ክንከይድ ክንራኸብ ክንዛተፍ ፊት ንፊት እውን ክንረአ ስለ ዝበቕዓና ፈጣሪ ዝተመስገነ ይኹን። መጀመርያ ንምንታይ ኢና ሓሚምና ከም ሃገር ሓሚምና ብፍላይ ከዓ ከም ተጋሩ ሓሚምና ዘለና ንምንታይ እዩ ዝብል ነገር ምፍላጥ የድልይ። ሕማሙ ዘይፈለጠ መድሓኒት ምርካብ ከቢድ ናይዚ ሃገር ሕማም መሰረቱ ብፍላይ ከዓ ናይ ተጋሩ ሕማም ከም ትግራይ መሰረቱ ከም ተስታውስዎ እንት ቅድሚ ሕዚ ዝነበረ ናይ ቃልሲ ጉዕዞ 83 መንግስቲ ምስ ኣተው ወይ ከዓ ኣዲስ ኣበባ ምስ ተቆፃፀሩ ካብ 85 ጀሚሩ ዝነበረ ኸይዲ ኩሉ ሰብ ዝፈልጦ ስኻትኩም መናእሰይ ስለ ዝኾንኩም ከዓ ብደንብ ክትፈልጥዎ ዝግበአኩም እዞም ሰባት እዚኦም ዝኩሉ መስዋዕትነት ዝኸፈለ መንእሰይ ረሲዖም ዝቆሰለ ዝተቆረፀ ሕዚ ዘሎ ኣይኮነን 83 84 85 እውን ዝነበረ ገዲፎም ናይ ህዝቢ መሰረታዊ ኣጀንዳ ዝበሃል ረሲዖም ሃገር ዝኣክል ሸኽሚ ተሸኪሞም ግን ንሃገር ዝኸውን ዘይኮነስ ንሶም በይኖም ዝነብሩላ ዝመሰሎም ንሶም ንዘለኣለም ዝገዝእዎ ዓዲ ኣለህና ኢሎም ጥራሕ እናሓሰቡ ንሃገር ዘይኸውን ንህዝቢ ትግራይ ከዓ ብስሩ ዘይጠቅም ስርዓት ዘርጊሖም ህዝቢ ትግራይ ኣብ ዘይወዓለሉ ኣብ ዘይረኸበሉ ልዕሊ ኩሉ ተጠቃሚ እዩ እናበሉ 30 ዓመት ሙሉእ ብኻልኦት ኣካላት ብጎሪጥ ክረአ ዝረኸቦ ዘይብሉ ድኽነት ተሸኪሙ ተረዳኢ ማሕበረሰብ እናሃለወ ትግራዋይ ወርቂ ብወርቂ ከም ዝኾነ እናመሰለ ንሱ ክመስል እናገበሩ ንሶም ይዘርፉ ንቤተሰቦም ይኾኑ ህዝቢ ትግራይ የድኽዩ ከምኣ እናበሉ ታሕዚ ዘላ ኢትዮጵያ በዚ ቅርፂ እዚ ሕማማ በዚሑ ሽግራ በዚሑ ፀገማታ በዚሑ ክትስራሕ ወይ ክትመፅእ ስለ ዝገበሩ እዩ እቲ ሕማም ጀሚሩ ናይ መጀመርያ ማለት ሕዚ ዘለው ግጭታት ወይ ከዓ ጥያቄታት ካበይ ዝመፁ እዮም እንተኢልና መሰረቶም ሓደ እሱ እዩ። እቲ ዝተፈጠረ ሕገ መንግስቲ ብሙሉእ ይኮነን ግን ዝተወሰኑ ኣካላቱ ድሕሪ እቲ ሕገ መንግስቲ ዝተኸተልዎ ፖለቲካ ስርዓት ድሕሪኡ ከዓ ዝፈፀምዎ በደልን ወንጀልን ዝተግበርዎ ተግባራት ናይ መጀመርያ መሰረት ጥፍኣትና እዩ። ስሕተት ዝመልኦ ጉዕዞ ኮርነር ክንከውንን ክንፅላእን ዝገበረ ጉዕዞ ፈጢሮምልና እዮም ከይዶም ዞም ሰባት እዚኦም እዚ ኩሉ ሓሊፉ መቸም ህዝቢ ተጨቂኑ ይነብርን ከፊእዎ ይነብርን ለውጢ ከይረኣየ እውን ኣይነብርን መንእሰይ ሃገር ካብ ኩሉ ኩርናዕ ትግራይ እውን ሓዊስካ ለውጢ የድልየና እዩ ኢሉ ዝኸይድ እዚ ኣይረብሕን ሃገር ኣይቕፅልን ውስናት እናተጠቐምሉ ምኻድ ኣይከኣልን ንሕና ከም ሃገርና ብሓባር ኮይንና ፍትሓዊ ዝኾነ ዕብየት ሰላማዊ ዝኾነ ኢንቫይሮንመንት ከም ሃገር ንቅድሚት ዘቐፅል ጉዕዞ የድልያ እዩ ሃገር እዚኣ። ስለዚ ተካይዳ ናይ TPLF ጥፍኣት እናምፀአ ስለ ዝኸድ ዘሎ ይኣክል ዝብል ኣብ ኩሉ ኩርናዕ ሃገርና ዝተላዕለ ማዕበል እዩ ለውጢ መፅእ ገይሩ ማለት ንሱ እቲ ለውጢ ንምዕፋን ብዙሕ መስዋዕትነት ተኸፊሉ እዩ። እቲ ለውጢ ዝደሊ ሓይሊ እውን ኣይሽፈንን ኣይመውትን ጠጠው የብልን ኢሉ ንሶም ከዓ እቲ ለውጢ ክምልሱ ከደናቕፉ ብዙሕ ተጓዒዞም እዮም። በብግዚኡ ለውጢ
زبحال أجندة زلعل أكل صلاة جورو باندان جورو كاسب كنتصل جورو ناتهم حسب طرح زسمع محبرسب كفتر ناتهم حسب طرح تخكل زمسلو محبرسب كفتر ناجورو نوح تقاعدهم تستوصيهم كبرخا جميرهم دحر منقست مخانمون كندي تقراواي جيغنا تقراواي كندي هاجر كتكم زخيل تقراواي كندي مهور تقراواي زغتل قتيلهم زبارة رباريرهم زور كبلو زخول زور بيلهم زسر اسيرهم زي حسون سره حزبي منم عينت جنا زي ولهم اكلات راح نحقفو نيتوركم هافتم بيتسوم طرح نحسو الصرح اكلات ناتدراجيو يوم بزح تقاعيزو إذا حقي إذا أيدلنا يخيدن نزولا أكل كعا لو تدليو قال سيجميرو قال صعفن كا تمكرو هي عفن هو فتينهم سعيرهم لو تمسيو هاجرنا لو تمسمتا لو تمس كلون نسوم ولا حماء تسرحو تم حماء الصرح أكلات حزب تقرأ حماء يسرحن من سي تقرأ حماء يسرحن كل ما حبرسبنا قوم حماء يسرحن حماء يسرحوا والسنات نايتي أمرار حكور صنفنيا كايدا زختلو زنورو كاو قدمون حزبون زلو أكلات يوم سقم زفترو زلو منهم كتحاوس يقول نصبنا حاوسو سقم كشفنو من سينا شفان ناقورو حزبنا شفان ناقورو خنورو نحن أولناتهم بروباغندا ناس معنا كنزارو يبلنا لو تمسمتا بزوح تعري تغيرو بيانس نايت لو تاكل كوينم كخدو لازم تقراي دوات اكل نايت لو تخونكم تخيدكم يو قدفو نعاكم تصلي اكل يلد كندفاكم اين خيل لو تقن قدنيو ناتوهالو زي تقبر تعري يلن ببوزح من قد ببوليتيكا تواهيلي بهايمانوت تواهيلي بسوحافت تواهيلي بإليت تنقيرو بقلهم تنقيرومي بجروب تنقيرومي قنت قعزو قبل ويخل مغنياتهم طعنتو زولكم مجمر قرص واكل لو تهاجر نسوم راح زقزوا هاجر غيروم يمقمي تموال نسوم توصيم كنبرو خمسه يخلو طرح يمزحسو كالي اكل هاجر كمرح يخيل يزبل اتحساسوا يقولهم سلازي وريد كاين برد يزبل نجر نعم سيول يخينوا سلازي نو سو كون كامن بار سرحتنيا هون كامن بار كالي نمرحك كامن بار اي فلطون اي دليلون هاجر جن نايكل هنا هذا اكل بتشا حزواز غواز هاجر كتلي تخل كوم زبال غعزو سلازي نسوم جن نسو طراحين يرد ليتو نعويو كابز كل نجار تنتينهم أو زنورة فتنة سلازي كالو كله خاو قصصرهم وصلنا خنا كاو يدهم قصصر سلاز وصل تأكيهم لهزب تقرأ كتاللو حاليو تزوجلهم أمسيلو تدفينا با تواريرنا با كتفونا با مزو تقرأ كوتنوا خشفلو وايو تقرأ كدهم وايو هزو خطفو يوم كورنا يوم زي توحال نجار يلا نزخل بروباغندا جن ياونا هنا محبر سوون بتجزيز نورو الردادا سلز فلتو بزي كان الصوم كالي ززارو أكلون سلزي نورا ميديا إلا غازيتا إلا حساب إلا تجراي عفينا مواسل أقميت مواز نورو كم تا سمانيان سلستن قريفو مواز خدو تملي سمون نفتانا سمانيان سلستن زقدفوا تملي سم the same قانقا تمساساي حساب غيرهم بملو حزبنا عسيلهم نقرات نافزين دليو حزبنا زي حاسوه بسرون كقورة زي يخيل كم تستوسوه بزحات سبات ما يمكلك يا سراويت أولاتكم ناتاتكم محازوت يوم قفع تفصيموهم مالتي زي قد دايزي ايكونن دو إتباوي بعلو تقرأي ون حويس كمالتي كل سمال أيكونن دو سراويت
ማንም ሰብ ደቂሱ ዝሓድረሉ ነገር ክፍጠር ይኽእል ባዕሉ ንባዕሉ ተንኮል ሰሪሑ ስርሒት ሰሪሑ አደረጃጀት ሰሪሑ ኣብ ድቃስ እናሃለወ ሰራዊትና ግፍዒ ፈጺሙ ክወሮ ከሎ ክጭፍጭፎ ከሎ ንሱ ዝመሰሎ ዝመውት እንተሞተ ሃገር ከም ዝቕፅል ዘይርድኦ ስለ ዝኾነ እምበር ንሕና ሽዑ ጠንካራ ይነበርናን ሽዑ ይተደራጀናን ሽዑ ሙሉእ ኣቋመ ይነበረና ቅዋመ ይነበረና ንእሽተይ እዮም እግሮም ከይተኸሉ ንስበሮም ኢሎም ሰራዊትና ወቂዖም ሓዲሮም ዝሃብናዮ ንሕጊ ምኽባር ምላሽ ንሶም ወረራ ይብልዎ ንሶም ካልእ ትርጉም ይህብዎ ከምኡ እናበሉ ህዝቢ ብቅድሚት እናሸፈኑ መንእሰይና ህዝብና ሃፍትና ኩሉ ኸዓኒ ክንደይ መሓዙትና ክንደይ ቤተሰብና ከም ዝሰኣና ሕድሕድ ትግራዋይ ይፈልጥ እዩ ዝሰኣና ኣሎ ኣጀንዳ ነይሩ ዶ ይነበረን ከዓ ሕዚ ንሰምዖ ኣለና ኣጀንዳኦም ትሕዚ ዝብልዎ ዝነበረ እዩ ቅድሚ 5 ዓመት እውን ዝነበረ ምንም ዝተፈለየ ኣጀንዳ የብሎ ሽዑ ያው በይኖም ተዛረብቲ በይኖም ተናገርቲ ሓቂ ባዕላ እንተ ዘይፈሪዳ ምንም ክግበር ዘይከኣለሉ እዋን ነይሩ ሕዚ ንሪኦ ዘለና ናይ ዘረፋ ኣብ ትግራይ ሕዚ ንሪኦ ዘለና ናይ ኔትወርክ ሕዚ ንሪኦ ዘለና ናይ ጭፍጨፋ ሕዚ ንሪኦ ዘለና ግፍዒ ሕዚ ንሪኦ ንሄና ብጉልበት ኣነ ዝበልኩ ሃግበር ካልእ ሰብ ኣይምልከቶን ዝብል ኣተሓሳስባ ቅድሚ 5 ዓመት ነይሩ ቅድሚ 20 ዓመት ነይሩ ቅድሚ 30 ዓመት ነይሩ ዘንጊዑ ዝፈለጠሎ ሽዑ ዝተረድአሎ ሕዚ ከዓ መብዛሕትኡ ባዕሎም ግልፂ ስለ ዝገበሩሉ ነገራት ግልሕልሕ ስለ ዝበለ ዝዛረቡ እውን ስለ ዝበዝሐ ሓቂ ምፍላጥ ምስ ተጀመረ እዩ ነገራት እናተረድአና ይመፅእ ዘሎ ማለት ስለዚ ግጭት ምስ ተፈጠረ እንታይ እዩ ኮይኑ ወይ ከዓ ሕጊ ምኽባር ምስ ተጀመረ እንታይ እዩ ተፈጢሩ ዝብል እውን ምርኣይ ብጣዕሚ ኢምፖርታንት ግጭት ምስ ተጀመረ ከምቲ ኩልኩም ትፈልጥዎ ሽዑ ዝነበረ ጉዕዞ ሕጊ ምኽባር እዩ ሽዑ ዝነበረ ናህና ሰራዊት ዝተጎድአ ወይ ከዓ ዝወፀ ናብ ሻዕብያ ብኤርትራ በኩል ምትሕብባር ተገይሩ ተደራጅዩ ናብ ትግራይ ክምለስ ዝኽእለሉ ኩነታት ፈጢርና ሕጊ ምኽባር ኦፕሬሽን ተኻይዱ መቐለ ተኣትዩ ምስቅልቅል ዝበለ ነገራት እዩ ተፈጢሩ ሕዚ ነልዕሎም ዘለና ኣጀንዳታት ድሕሪ ዝግጭት እዚ ዝተፈጠሩ ኣጀንዳታት እዩ ግጭት ተዘይፍጠር ትወንጀል እሱ ተዘይፍጽሙ ዝሕዚ ነልዕለው ዘለና ኣጀንዳ በዚ ደረጃ እዚ ቢያንስ ኣይንዘራረበሉን ነርና ስለ ምዕራብ ትግራይ ኣጀንዳ ነይሩ እዩ ግን በዚ ደረጃ እዚ ኣይምኾነን ነይሩ ስለ ምዕራብ ትግራይ ልዕልኩም ንመን ከም ዝተዋሃበ ኣይተረድአን ካበይ ዝመፀ ቋንቋ ምዃኑ እውን ኣይርድአን ምዕራብ ትግራይ እዩ ምዕራብ ትግራይ ዘሎ ማሕበረሰብና ማሕበረሰብ ወልቃይት እንታይ እኮ ናይ ምዕራብ ትግራይ ማሕበረሰብ እዩ ዝተፈናቐለ ማሕበረሰብና ጥራሕ እኮ ይኮነን ምዕራብ ትግራይ ዝበሃል ዝተፈናቐለ እውን ናብ መረበቱ ክምለስ ኣለዎ ትኽክል እምበር ዝተወረረ ዝተገዘ እቲ ምዕራብ ትግራይ ኮፍ ኢሉ ዘሎ ማሕበረሰብ እቲ ሕግን ስርዓትን ክኽበረሉ ዝጥይቕ ዘሎ ማሕበረሰብ እውን እኮ እዩ ማሕበረሰብ ህዝቢ ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ወይ ከዓ ማሕበረሰብ ወልቃይት ዝተቆረፀ ዝተወሰደ ቦታ የለን ንሶም ዝዛረብዎ ፕሮፓጋንዳ ያው ስምዒት ንምቕስቃስ ዝገብርዎ እዩ ተፈጢሩ ዘሎ ፀገም ነቶም ፅንፈኛ TPLF ዝፀልእ ማሕበረሰብን ትፅንፈኛ TPLF ዝደልዮ ፖለቲካ ድሌትን እዩ ግጭት ፈጢሩ ዘሎ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ማሕበረሰብ መብዛሕትኡ ፅንፈኛ ፖለቲካ ስብስብ ተመሊሱ ናብዛ መሬት እዚኣ ክመፃ የብሉን ይብል በዲሉና እዩ ገፊዕና እዩ ሃፍትና ወሪስዎ ወሪሩና እዩ ኣይንቕበሎን እዩ እቲ ጥያቄ ናይ ማሕበረሰብ መብቱ እዩ
TPLF ዝበሃል ፓርቲ አይደልን እንተይሉ መብቱ እዩ ብልጽግና አይደልን እንተይሉ መብቱ እዩ መቐለ ዘሎ ተመሳሳሊ ሕቶ ታሊዎ መብቱ እዩ ራያ ዘሎ መብቱ እዩ ተቆሪጹ ዝኸደ መሬት የለን ተቆሪጹ ዝኸደ ከባቢ የለን ክሻዕ ዛሎም እዚያ ማንም ሰብ ብውሳኔ ዝቆርጾ ትግራይ የለን ማንም ሰብ እቲ ማሕበረሰብ ንሱ ግን ዝደልዮ ነገር እንተሃልዩ ባዕሉ ይውስን ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ኣምሓራ እየተ ኢሉ መብቱ እዩ ተነቂሉ ዝኸድ መሬት የለን አይ ትግራዋይ እየተ ኢሉ መብቱ እዩ ካልእ ዝደሊ ተኢሉ መብቱ እዩ ሃገር ክግንጽል እየተ ኢሉ ጥራሕ ዘይንቕበሎ ሃገር ዝብትን መንግስቲ ስለ ዘይኮነ ስለዚ ትንሶም ኮነ ኢሎም ዝፈጥርዎ ፖለቲካ ንሶም ልቢ ትግራዋይ ክቅስቅሱሉ ዝጥቀሙሉ ፖለቲካ ብቻ እናወሰድና ሓቅና ገደፍና ክንከይድ የብልናን ምዕራብ ትግራይ ክሻዕ ሎሚ ውሳኔ ስለ ዘይረኸበ ህዝቢ ዝደልዮ ስለ ዘይክውስን ዘይከኣለ ህዝብና ተመሊሱ ናብ መረበቱ ስለ ዘይኣተወ ባዕሉ ንባዕሉ ዘመሓድረሉ ስርዓት ስለ ዘይፈጠርናሉ ብሰንኪ ትምድንቓፍ ከይዲ ክነግረኩም እየ ብዝርዝር ይጉዳእ እዩ ዘሎ ዝተፈናቀለ ማሕበረሰብና እውን ኤክስትሪምሊ ይጉዳእ ኣሎ ተው ዘሎ ማሕበረሰብና እውን ይጉዳእ ኣሎ ኩሉ ተው ዘሎ እውን እኮ በጀት ኣይተመደበሉ ልምዓት ይስርሐሉ ተረሲዑ እኮ ኢለ ሃፍቲ ስቑኢሉ ናብ ክልል ይኸይድ ግን ናብቲ ወረዳታትን ክስታይን ኣይበፅሕን ኣይሕዝነኩም እንዲ ንሱስ ናህና ማሕበረሰብ ይኮነን መድሓኒት ንእልሸሉ ንኩሉ ማሕበረሰብና እዩ መድሓኒቱ ከዓ ብሕገ መንግስቲ መሰረት ህዝቢ ዝደልዮ ዝውስነሉ ስርዓት ምፍጣር ጥራሕ እዩ ህዝቢ እንታይ ይብል ህዝቢ ይወስን ኣነ ስለ ዝደለኹ እዚ ኢኻ ክብሎ ካልእ ስለ ዝደልየ ኣይ ናፍቲ ኢኻ ክብሎ ክዛረብ ይኽእል እየ ክውስነሉ ግን ኣይክእል ሓሳብ ክህብ ይኽእል እየ ክውስነሉ ግን ኣይክእል ማንም ሰብ በዚ ደረጃ ዝውስነሉ የለ ንሱ ዝከኣል ተኾይኑ እንተዝነብር ማ ቀደም ተወሰነ ነይሩኩ ስለ ዘይውሰን ጉዳይ ምሕደራ መጨረሻ ውሳኔኡ ማሕበረሰብ ባዕሉ ጥራሕ ውስኖ ስለ ዝግባእ ናይ ምሕደራ ሕቶ ናይ ማንነት ሕቶ እንተሃልዩ እቲ ህዝቢ ባዕሉ ዝውስነሉ ኩነታት ምፍጣር ጥራሕ እዩ ናይ መንግስቲ ስራሕ እምበር መንግስቲ ባዕሉ ብዛዕባ እቲ ምምሕዳር ጉዳይ ክውስነ ይኽእል እዚ ብደንቢ መሓዝ ከድሊ እዩ እንታይ ዳ ተፈጢሩ ዘሎ ድሕሪ ሰላም ስምምዕ ኸ ዝብል ከዓ ምፍላጥ ጽቡቕ ድሕሪ ሰላም ስምምዕነት ኣብቲ ሰላም ስምምዕነት ብግልፂ ዝተቐመጠ ጉዳይ ኣሎ ብዛዕባ ምዕራብ ዘከራኽር ቦታ እዩ እዚ ዘከራኽር እዚ ቦታ እዚ ከም መቐለ ዘይኮነስ ከም ዓዲግራት ዘይኮነስ ከም ሽረ ዘይኮነስ ከም ኣኽሱም ዘይኮነስ ንበይኑ ኮንቴስትድ ኤርያ ስለ ዝኾነ ሕገ መንግስቲ ብዝፈቕዶ መንገዲ መፍትሒ ክረክብ ኣለዎ ተባሂሉ ተቐሚጡ እዩ ካብዚ ወፃኢ ፕሪቶሪያ ስምምዕ ተስማዕሚዕኻ ብሕግን ብስርዓትን ብሕገ መንግስቲ መንገዲ ክውሰን ኣለዎ ኢልካ ኣብ ፕሪቶሪያ ኣቕሚጥካዮ ናይ ባዕሉ ኣንቀጽ ኣቕሚጥካ ተዘየድሊ ነይሩማ መጀመርያ እውን ኣይ ኮንቴስትድ ኣይኮነን ከም መቐለ እዩ እዚ ከም ዓጋመ እዩ እዚ ወይ ከዓ ዓዲግራት እዩ ከም ሽረ እዩ ከም ኣኽሱም እዩ ከም ክስታይ እዩ ከምኡ ኢሎ ይፀሓፍን ኢልካ እኮ ምግዳፍ ይከኣል ነይሩ ኣይ ትኽክል እዩ ሕቶ ኣሎ ኮንቴስትድ እዩ ግን ህዝቢ ዝውስነሉ ሕገ መንግስታዊ ስርዓት ስለ ዘሎ ብኡ ንዳንዮ ተባሂሉ ተፈሪምዎ እዩ ስለዚ በቲ ዝተስማዕማዕናዮ መሰረት በቲ ፕሪቶሪያ ዘቕመጦ መሰረት ህዝቢ ናብ መረበቱ ተመሊሱ ዘሎ ማሕበረሰብ እውን ሓቢሩ ኮይኑ ብሓባር ምምሕዳሩ መስሪቱ መንግስቱ መስሪቱ ድሓር ከዓ ዝደልዮ ውሳኔ ዝውስነሉ ስርዓት ግን ክፍጠረሉ ኣሎ ንወልቃይት ማሕበረሰብ ጥራሕ ኣይኮነን እዚ ኣብ ካሊእ ማሕበረሰብ እውን ተመሳሳሊ ሕቶታት ተሃልዮም እዚ ይኽድገም ዘሎ ኣጋጣሚ ኮይኑ ዘከባቢ እዚ ኣብ ውዕሊ እውን ስለ ዝኣተወ ስምምዕ ስለ ዝተገበረሉ ስለዚ በቲ ስምምዕ መሰረት ንምትግባር ኢና ንነጋገር ዘለና እምበር ተቆሪፃ ኣምሓራ ዝተዋህበት የላ ተቆሪፃ ካብ ትግራይ ዝተወሰደት የላ እዚ ጌጋ እዩ ዝደልዩ ግን የለውን ማለት ኣይኮነን ብትግራይ ኮይኖም ናይ ባዕሎም ኣጀንዳ ዝራምዱ ኣለዉ ብካሊእ ቦታ ኮይኖም እውን ካሊእ ኣጀንዳ ዝህብሉ ኣለዉ እምበር ተቆሪፁ ኣምሓራ ኮይኑ እዩ መን ኢሉ እዩ
من وسيدوا من وريروا توزن لك والقتاتي والقتاوي استمني ود تاكا زي كونه ግን ሕግን ስርዓትን ተኸቲሉ ብሕጋዊ መንገዲ በቲ ህዝቢ ተመሪጹ ዘመሓድሮ ኣካል ግን ክፍጠር ኣለዎ ዘይሕጋዊ ኣካል ሕጊ ክሕዝ ኣለዎ እዚ 100% ንኣምነሉ ኢና ንዝኸውን ኢና ንቃልስ ዘለና እቲ ጉዳይ 2013 ክረምቲ ከባቢ ቅድሚ ክረምቲ ማሕበረሰብና ንመልስ ዘይሕጋዊ ምሕዳራት ይፍረሱ ህዝቢ ባዕሉን ባዕሉን ይምረጽ ወረድኡ ቀበሊኡ ይምረጽ ዘመሓድሮ ኣካል ምስ መረጸ በጀቱ ተመዲውሉ ናብ ንውር ናብሩ ምስተመለሰ ባዕሉ መንግስትነቱ መሪጹ ትሕገ መንግስታዊ መብቱ የረጋግጽ ዝብል ስምምዕ ብዝርዝር ኣፈጻጽማ ተስማዕሚዕና ኢና ተፈላለዩና 2013 ክረምቲ ቅድመታው ንሶም ኣይ ከምዚ ኢልናማ ታትፒኤልኤፍ ትበሃል ገዲፍና እያ ፓርቲና ገዲፍና እንተኸይድና ካልኦት ኣካላት ክሕዝዋ እዮም تبارتي ون كمل سلوا سراويتي ون كمل سلوا إحنا ملشاي ملس بوليسي ملس تديف زبال حيل لكن بدي أرز زعرن بر أكلنا كل الكوين زقط سلي كونه سلازيس تدراجة حيلي أيات تبيليف زبال بارتي ون أيات هو دارور تغوين بحق من قسنا سرات بسلامة من قدي توداديرو تمريض وتهزوي مرات صدحة حزق انت مريسكاي تجزأ عين دلني لك أي حزب بسنك خايو كرايسس في الترزو لا يتقدع حزون نحنا مسال حزبنا حق من قصاو مسال حزبي أبيتين يوم كورنر زلوا خبرينا عندنا نسخ رجاجتنا ما نمزج في العه حزب خليهول ما نمزج جدد حزبون خليهول ما نم بتخصنا لزقبا محبرسب خليهول تقدع وساني بعلو هبرة سمناي زوسنا قدايون بعلي وسن نسز وسنا خا منقستي فتم نجي منقست زدليو وسينو فتم اللي يخلين مالتي سمع رافت قراي عمل كيتو زل على زل قداي بتدقاقا مع عمت نسمع مع ياو تقراي خيد كله بيننا عن فتم مسألة زين خير بين خاز فتم قداي سلا زي كونه أو تقراي منقست سلا زلو ناي تقراي منقست أكل ناي تقعزو خون سلز قبوا تمحبرسب من يملسله نبي يملسله أبيات له خفلتون سلز قبوا بس تناوي بكسر رحمبر سوي لك حفظ بيلكا توصلوا محبرسب يكون زفت الرزق جماعة تعليمون حبير كانوا مفتح من تخبوشوا responsible كوينو فيدرال منجستي مكلاكيا بس اسم معزن من فتصام زي كدنا يقع زيله بتقراي بقول تايني هذا شع جزءات يقولوا بتشم جزءات من محداراوي من محدار مالتي ناي من محدار الدرجات تنبر جزءات زبهل ناي كل الجزءات يلا بعلم زفتر واحد جم منجستي بعلم جزءات من محدار الدرجة هو تاي مخانو كارسيعم سل جزءات أجندايم لو على وينت يقولوا لو على وينت حاجة ريزله من محدار حزب بزوسنو نافتن كبلي خير حزب بزوسنو بتحزي حاجراو مككر زبحال زلو لو تنتدليوه بتمككر مسرت زوسني نسلام نلمعات نحادنت نقص على قعزو هاجر شعز تقامن حزب الشعز امنون هذا شعخه ياو نحنا وحسنا زي هاونا حزب انت زي كوين اوك لعلي حزب سلا زغونو نسوم تحساسوم نحنا وحست زي غيرنا يس كالي وحس يغورلن يلو كاي حسبو نسوم وحس حزب تግራይ ኮይኖም አይፈልጡን መጥፈት ህዝብ ትግራይ ንሶም እዮም ናብዚ ክራይሲስ ዝኽናት ዝገበሩና ንሶም እዮም ተበቲና ክንዳኸም ዝገበሩና ንሶም እዮም ሓይልና በዚ ደረጃ ዝኽብተን ዝገበሩ ንሶም እዮም ሃገር ዘጽንዐ ህዝቢ ሃገር ከፍርስ ዘንቀሳቀሱ ዝመርሑ ዘጋፍዑ ንሶም እዮም وحسنا ህዝብ ትግራይ ክኾኑ ይኽእሉ وحسنا ምዕራብ ህዝብ ትግራይ ክኾኑ ይኽእሉ وحسنا ማእኸላይ ክኾኑ ይኽእሉ ንባዕሎም እኳ ውሕስና ተረኺቦም ዓብይ ነገር ንባዕሎም ውሕስና ዘይረኸቡ መሕብእ ንኣለሹ ህዝብና መሕብእ ክገብሩ ዘምፅኡ ኣጀንዳ መንእሰይና ርግእ ኢሉ ሓሲቡ ኣስተንቲኑ ሓቂ ፈሊጡ ምስ ሓቂ ክኸይድ የድልዮ እዩ
كل نجار بحجن بسرعة كوسن حجة منجستاوي حزب تجراي حجة منجستي مبتي حزبنا أبيتين يوم كورنر هاجر كرجاجز مبزعتكم متشم سراوي زنوركم مكلاك ياون زنوركم سبات سلزل لكم هاجر مسوات زخفلة تجراوي زل هاجر زتنع تجراوي زرعي نحاسبة زكالس زي كونس بانديرا هاجر كتصنع حدنت هاجر كتصنع مسوات الناس زخفلة مكلاك ياون نحجة منجستاوي هاجر زحلي سراويتي حجة منجستاوي مالت كنا يهزم مسل زرقاقة تصلوا مالت سيدنا يهزم مسل بزخون شفتا بزخون جروب كعفن كشفلا ما نمك فكر يقول ما نمك فكر يقول أبراهام سلز دليل يزعفونه زخونه أكلا سلز دليل يزعفونه وتجراي أو محبرسه فطر يقول بحجن بسرعة نسمون أكلنا حجن سرعة كوينهم مالت طبعا توزول قومي 30 عام ملو هاجرنا جزء سلة صنعوا لعل حق يخوينهم نبي رامي بزحك زين تقرأي كيدون لعل حق يخوينهم يمزن أورز الله ما كم تقرأي حق اللي لكم تأمن طعمكم يلا أو تقرأي من قسط من الله جزاهم محدار نبلنبر جزاهم محداركو يا كالي كوماند حتى هيلو سنترال كوماند بهالكالي الدرجات تفتيروا لعلي من قسطي كاو عاوزها جروبات تفتيرهم نايشفاتو يكوزلو تقرأي لعل حق من بارز لما رسول زخونو تقرأي كيدون لعل حقي تمالي سب دحر بريتورياون بريتوريا توعيلكا ببريتوريا مسرت زي كونس لعل بريتوريان لعل هاجر حقن كوينو كاع هنقصاص حزبني دل ابريتوريا كو ناي مجمريا سممع بحق منقست هاجرن حق هاجرن تقوما سرار هاجرن يجزائيه تجاجيز مرزكو منقستي أفريس الله إلهم زأمنوا كوي زين تيلكا مرجع بورد كم توقع ريكوغنايز غيركا منغستها منغست ريكوغنايز غيركا مكلاكيا كمكلاكيا ريكوغنايز غيركا إيها تخيد مالتي هاجراو توقعات مالتي زيهم يوم أي كدلي دخلت نجار توسد زدلي وان توينا زدلي وان توينا يقدفوا كم زي لكا قعزو يلن لعل حق مهانا يكالن حزما مقلاد ونيكا كم كدم يكونان بخلت اجرنا طرح زي كونه عند عدعنا رقيصنا هنا ما نمز نقنقو حيل يلن زي اكل زي نسلام لعل كله صناعاتنا لعل كله نسوم كم زاروا يكون نحنا كنا توقعنا كم تتفلتوا وندفينا نمقلنا بصحنا بب معلتو نسلام نراخب زنغرنا سواتي نسلام ياكل من اسينا يودع الله سلا نبل زنغرنا ياكل زي فلته بدنب زي تردو نقدميتنا وصو يودع الله من اسينا عام تግራይና يودع الله طوطو يبل زكزاي زي بب حد معراف ميت نيرناي ناتو واغانا نراخب نيرناي أو عدوش نراخب نيرنا أو وش نراخب نيرنا بتدقاقامي يأكل زبل ما قدوف يأكل تسمع معهم يخدو يو عملهم سلسخونة دحر نوطرنا تقعي غيرو انبرد من قستزي نسلام زلو قرطانينات كم تتريوي ناتقاتل كان يركا ناتتصارف كان يركا ناتشفشف كان يركا دحرقن سلام تتسمع معها اوكي بحواركم كوني سرحي زبلكو زمن قست زطرحي نسمكو حويرهم استقالسوا مسوم زسرحوا اكالم زسانو بيتسوم زرغفوا اكالات باندايلم زباررو كوي حسب سلازتلعل زم سبات زيو نبعلهم يخونون نهاجرنا ونا يخون نهزمنا ونا يخون بسلاماوي من قدي بزي تخاله متن حزب وسينو يا اخلكم كلهم زلوا محبرسب اكلات تحلو زون جروبات زي استوسنوا يوم تخكلي استوسنوا خوينا من هالوس
زمنجست زنتاخوين دكيسو أبي دكيسنا نحن نسرح بالنا نحن كوينا سلام حلينا يا زلنا نحن كوينا تمليسا أو تجراي مريت تخصي تدلني لنا نخلو كله نقبر زلنا بربتنا تم تقبل هاجرنا شتو هاجرنا شعبيا نهاو مريت كوريسوم كم لبونا ناقد فلو بومنا تمرحو نسوم زبلوهم كجورو ناتعارو كيلنا يا بعلوم تزي جميروم وانا تزي بلاشيو أنا هنا أو حزب تجراي داقم تخصي زبهان أين جمر إلنا حزنا يزلنا نحنا أين نبر تخصي زي جمر نجر كوي جور مع التوي مع التوي حزبنا يقفعوه مع التوي زي حقاو دا يجورو مع التوي بدناتنا العالي يفكروا مع التوي حفت تجراينا مزمزو ندقيوزو مع التوي نحنا نسد بجت هذا شأن سراويتي لهم يقرصوه هذا شأن عتكن منامين يوم يقرصوه للي معاز تلاخر أينو اللي معاز تسرحه زخل بيليناتكو تنكالوت كل لالت كم زسرحوكو تقرأك سرح نيرو من دخل كل كيلوم زخل عمتاتكو هو من نيرنا حمش تسانتيمتر قنصته مو تقرأي اللي معاز رياديا سلست عام تغير هذا كتماتاتنا تغير ندي حزبنا تعنقيلو دي سلست عامت ملو متت أبيلهم دمنا حنت نجر زي ترى إلا تقرأيهم غيرهم نايل معاتهم يترفوا من نايل من قست سرحتني بجت يترفوا من كلنا وصلوا مال حزق حلف حليفو هافت هاجرنا هافت تقرأي نشعبي أقل يخون الله مالت نداج كوانا شعبي خير أخلهم كونترباند ورقهم حوات زيو تطاو كنبلو زلنا زي تطاو كنبل كم تقارو تزيكي لنا بريسنا نرى أنا يا تقراي كتب التانية زوم سوات اليوم نهلو مع التاوي إنا نخسر لنا مع التاوي بكل مدى بب معلت من سينا يوصل له قال لي بب برخو يبتنا له زموت يموت له بب معلته حفتنا يدكل له بب معلت شفاتي يوزعوا له وررتا بب معلته عم باغننت ناسرت يخيد له كمتا إرترا زخونتا تجراي كجبروا يمهروا له يتجبروا له الزيز شكم انقدعة تقراوي كهلي يقول فيدرال ما تايقر معزون تخصن جمر من كم زموت كون فلتينا خماخاتكم زولو وطاتاتكم زموتو نحنا ندليو خالي نحنا حجر كنا تصنعنا نحنا بتعم عبيت أجندات حجر اللون تقرايون نايزي أجندة أكاليا كم حجرها تلمعلو سلامات رخولو ترقاقلو تحاولو تقراي قدائنا نقدمبر تماليسنا أو تقراي يا شفاتو تفتيرو من دقنا نوقع يوم يلقى نسون بينهم سلازي يموتوا مالت ما خاط تخكليكم إذا صنع عقامنا يوم كشعز خالنا ون أو تقراي مريت كلا يزورت أورنت نخيه اللي تراحينا نسرح ليتم كتر المال كومو غيرنا هيوت سب كنا ترف كومو غيرنا كما هم ناتاتهم أكل كوينو زلوا بسلامهم من قد نبدي أركاتو زلوا سواتون هيوتهم تحلي كي موتوا أركيمنا له ناو سلامه هيوتهم كمل سنة ناو نور نورهم كمل سنة ولتات كنفترين عن سرح إذا خنقبر يفقدوا ده ياون تري والله وعلم تجميرهم هو كم تستوى عليه كجمروا يدفعوا مالله تدفعي ناو تسمعهم كجورون سعرون يوم قل هزبنا نوي ولا مالله نمن نسمع نتهزبي
نحن نسمع حزبنا بجاهم قدفو طورنت حقلنا كالاي ግጭት ከይመጸና ኢሉ ይዝመህለል ዘለምበር ጦርነት ይምጸልና ኢሉ የተማህለለን መቼ መንሰይና ድጋሚ ጦርነት ከይመጸኒ ከይረግፍ ንሶመ ይሞትና ዓዮም ካውትሉ መህደም ኻፍ ከፊቶም ስለዘሉ አጽዋ ምናምን ዝባሃል የለን ኮይሎም የማውጆ ዝተዓጽው ነገር የለን ንሶም በዝውን ዝተዓጽው የለን ግን سيرتراون كفت من قد ناس يلومي شعبيا مهدم يقميتهم بيروخ فيتهم ما نسي يوديهم كهادمو زحاسوا أكلاتهم نحنا نسفليتنا ما نسينا ندحنا له دقامي عقمنا زي نسئنا له أو حزبنا سقم زي فتر له تولو ناو حويتنا أتولونا كافزي يومون تولو نقلاقل له بحقن بسرعة بسلامة من قد كنا تاتفترنا نخدل له قداي أدهينا كم فيدرال منقستي نسرح لنا فيدرال منقستي نمتاي صويلو كم فيدرال منقستي ليتن كثرن زنكسا أصلا نسرح لنا تقرأي كنا اللمع نسرح لنا تستوسم قرعلتا ندمن محانت بروجكت سرحنا ودينا حزن عدلها هنا مقالونا تدمقلنا أخصمون تدمقلنا ناي توريست بوتاي شراء عدقرات عدواون يدمقلنا ما يجو ندرتا كله الله ما تاي يدمقلنا كوريدرات نسرح من سينا نسرح نتوه نابل معات ندراجوه بدي دي أرزوت أكم زعينة محقف اتنا ناو نوخ من لس نقور إلنا زي تنقاقرنا له معالتن تهالي عفلت قن رأسو من دليتو من السوس الذي يكون حويت انت جميرو نصومنا حويت أكال سلذي يخونو التحساسهم سلذي يفكد كم تاب شعبي از قبرا حزبي بدخنته مجزاء يزكال هافتن تتفتيرو لمعات انت متير محساب انت جميرو بالدرجة تجميرو مجزاء يكالني لهم سلزا أمنو بتخكلون بتلينا أنا من إسي زجزاء ون سلزا يكون دحين عد الرخيو سلزا رأيوه كل نقر قولالي فو تقرأي هاف تخيف الترلا نسوم زنورو اللي تراح تقرأي كخون ليتم كترن يصرح اللو مالي نحن عندنا اليوم عدليات نركب نهزونا نحصلو كاوزن العلي منبر دحر سلام كو حاضرنا بصباحيتو إنا سيرفيسات immediately زملسنا تستوصيو نسوم كي حاسوهم كله هندبت كوينو فتينوهم مالت نحنا دليتنا سوس لازنا برا دحر سلام أيرات كن كفت كلنا من قد خفت كله تيليخ سرح كله بانك كن كفت كلنا كله هم نور غيرنا بعلنا بريرنا خيدنا كاب شاف كن ننقصاص كلنا انت اخ نقبر لنا نحتت كلنا نسوم من ما يتنقصاص فيدرال كاوز اللعل تايقل بس من بريترا مسرت غزيهم محداري مسرت يزبل غزيهم محسر منقسته مسريتو دي دي ار يقبر يزبل لا دي دي ار كوميشن دراجينا بجت مولايز غيرنا مديبنا نابت قوارك انت أي كان نحنا يتم يخدن مساري الشيء يحوه يقمطوه يوم هاي هافت هاجر سلزخونه دحين بتشاته من سينا ناو سلام يملس ناو ناورو يملس مبر مساري أنا ويك يخيد زي قورونا هلو غيرمنا تبهله زي حاولنا هلو هيومنا تبهله نفلطينا كل جن نسلام كبهال زي تجبره نجار يلا شعله بقت صالنا تون حزب تግራይ سلام كبهال نا هاجرنا سلام كبهال كما هيلنا اينا نقط اي نقيرنا قام ስለዚህ ፌደራል ታይ ሆይኑ ፌደራል ማዓልታው ስራሕ ይሰርሐልና ኣብ ትግራይ ውን ይሰርሐልና ኣብ ሃገር ውን ይሰርሐልና ፌደራል ማለት ናይ ክልል ትግራይ ጥራሕ ይኮነ አጀንዳ ብዙሕ አጀንዳ ዘለዎ ብዙሕ ስራሕቲ ዝቅን
استراتيجيك أجندات كساخة ليتن كترن زجاجة انبرس لشفاتو بتشان حسبه زصرح فيدرال منكستين كان تبتو كل تجميرو مواقعة ياو كنت خبر تغلي مستر زولو ناي مجرش يخبرو نخلت يوم صنفنياتات مجرش يوم يسخو جن بياز أمريت تقرأي كي يخون نسو تلا أخي بينو زتفقلو نقر تهالي بينو اختفل توم كشكومن كلا أخون زتعرو زلو أكالات لبي ويقزيهم ويدنقيزهم فريحهم وين هزبهم من إسيهم مدنقيزهم أو تقرأي عودو خينات كي يخون من إسينا خير رقف زخونا اللخونتات نمفتارينا ليتن كتب نسرح سلازي مسوعة النت كنكنس موتي أخلنا إلنا قجتي أخلون هزب تقرأي لنا سلان نسرح زلنا انت زي كوينو زعرفنا له جزي زرسعنا له جزي زقدفنا له جزي زلي الكاخعة زخونا نقرأ يقبر نحنا من قستينا حق سرعات نأمن بحق سرعات النقزاء من قستينا كما أتم شفاتي كنا كان حق نلعلى خلنا بري كنا نحنا نسرح سلازي تحق من قستوى حاجر زهمنا responsibility إنا نواجه أمبر من قست زبال فترنا يكو شفاته خيه اللوخ صرحي تجزاو من قست تقرأي ذلنا ويلني لنا تزي فريسنا يوم مالت وي officially نسوم تزي فريسمو من قستي كل اللي يو حق سرعتنا يتخلل زخبر وي كعات من قستي كابين لعل خوينا من لو اللي وجه له مالت زوم شفاته زيوم نعم حق سرعة كاتو لا يكالون فيدرالي حق زين خبل له نحن نسينا نأمن كم منقستي بحق سرعة سلنا جزاء بر منقست قميتنا مع الناس مدونا وين نسوم زمرس وكان تقنس بتشا فيدرال منقستي فريمو زهاو صراحة assignment مالتي هاي كاولو مجمير كات العيلك عملنا يه وين نسوم بقلوت منتيلنا يلنا يلهم أوجلنا زليل كاز فتر حق بخبار بحالين ويكعب علم كم تلمادهم تجميرو منا ياو حقنا خبر مال كازو صاغن يردنيو تدليت من سينا تدليتنا كم تقراوا يانون لو من تزفتح علي فوتو شرح زون زنقيعي لا يامن قل كل نجر بحق بسرعه زخيت موقعه لحزبنا داغماي كينات كي تفتر زود لخنات تاريخ عن سممرات انت تجميرو خا بزو حدا بسوات النت حزبنا زغلاغل لخنات نمفتار ليتن قطر مسرح ايو اجندو نسو يسرح زلو مالت يفوت مالتي كالي بت ديار عليكم انا زمن سيزي سلتي ساعة شحذ حسب من إسي زي كونس تا مسرتاوي عود نايز من إسي سلام آمينو سنة لبونو إن سلام تزقاجيو سريحي كحلف الليو رئيسي عامي فلتتي بسلام من قد سريحي خان مرني إيلو مئمانو إيو كند مليونات كون ترزقبو نسي عامي كموت تريفو سلام مريتو سلاماوي هيوت كوسن كلو استعوته مع التسوي شعاي دحريو دقافاتي تسعش حزولو دحرته تسعش حزولو يا سلام تزخونكو تقاماتنا اللي انتجريت غيرهم نافتنا كل الزلوانا يسرح كفلتات تخفافيلو زحاش سرح سرح زخيل ماني سيكوي تقرأي كل سرح الله سينا نها كم زيلو تبتينو مالتي ويكعاخي يسرح تغيرو مالتي عدل تزركبس لا يسرح تسقم يكون انزلو تقرأي لا يهاف تسقم يكون انزلو تقرأي ايكون ان عقاتكم سندقكم تولدوا من زترف هافتن سراحن زلوا تقرأي كويا زمرحن زكدلان لمعات زحسبلان ياسين هذا سلازي دحرزي زله هيوت سلاماو خشع زخونه يتم بوتا كم تزور يكون
ወለጋ ኸይድኩም መን ወለጋ ክራይሲስ ይዙ መን ይነኸካ ሕዚ ሓደ ትግራዋይ ከይዱ ነቀምቲ ይስራሕ ደቢደሎ ይስራሕ ኣበይ ዘሎ ጦርነት ንሶም ዝብልዎ እኮ እዩ ንሶምማ ታ ኢትዮጵያ ዝብልዋ እኮ ንሶም ኣበይ ከም ዘለውን ኣይንፈልጣን ካሊእ እያ ናቶም በቃ ዝጠፍአት ዝደኸመት እንታይ መሆኑ ብሎ ተንደክም ዶ ዓዲ መልማዕና ሰነፋት እንኸውን ዶ ሃገር ምመስከረልና ዘይንሰርሕ እንኸውን ዶ ከተማታት ገጠራት ልምዓት ምገበርና ተንሰንፍ ዶ ኩሉ ናይ ልምዓት ነገራት በብመዓልቲ መመረቕና ንሶም እዚ ይረኣዮም ንዚ ከይረኣየና እዮም ከዓ ዝሰርሑ ንትግራዋይ እዚ ከይረኣዮ ኣይሓፍሩን بعين زريو كيدو زريو فيزيكال ግን ከም ዘይለን ከም ዝተዳኸመን ሃገር ገይሮም ይውግዑ ንሳ ታርእሶም ካብኣን ላዕሊ ክትሓስብ ይትኽእል ንሕና ካው ንውፃእ ዝወለደ እዚ እዩ ህይወት ትግራይ ከድሕን ዝኽእል ዝወለደ እዚ እዩ ትግራይ ንቅድሚት ክወስድ ዝኽእል ንሶም ወዲኦም እዮም እንተለመናዮም እውን ሓድሽ ሓሳብ ከምፅኡ ይኽእሉ ክንቀይር እንተልካ እውን ዝቕየር ኣይኮነን ወዲኦም መንእሰይና ግን ጉልበት ኣለዎ ፍልጠት ኣለዎ ክመሃር ተደልዩ ይውስኸሉ ክሰርሕ እንተደልዩ መለማመደሉ ንሶም ካብ ዝንላዕሊ ክለማመዱልና ዕድል ክወሃቦም ዘለዎ ይመስለኒ ካሊእ ከም ሃገር ድሕሪ ሰላም ስምምዕ ፕሪቶርያ ኣብቲ ፕሪቶርያ ስምምዕ እውን ስለ ዝተቐመጠ ናይ ሽግግር ፍትሒ ተጠያቕነት ብዘረጋግፅ መንገዲ ይቅርታ ብዘምፅእ መንገዲ ሕውየት ብዝፈጥር መንገዲ ሽግግር ፍትሒ መሰረት ጌርና ኣብቲ ግጭት ጊዜ ፀገም ዝፈጠሩ ወይ ከዓ ካብ ሕጊ ወፃኢ ስራሕ ዝሰርሑ ኣካላት ተሓተቲ ዝኾኑሉ ስርዓት ንፈጥር ተባሂሉ ተስማዕሚዕና ኢና ስለዚ ኣብቲ ግጭት ጊዜ ኢዶም ኣትዮም ወይ ኣካል ናይቲ ግጭት ኮይኖም ኣብ ህዝቢ ግፍዒ ዝፈፀሙ ወንጀል ዝፈፀሙ ዝሕተትሉ ስርዓት ኣለዎ ማለት እዩ ንሱ ኦልሬዲ ትራንዚሽናል ጀስቲስ ንብሎ ተቐሪፁ ናብ ተግባር ክነኣቲ ንሰርሕ ኣለና ማለት እዩ ካሊእ መጀመርያ ዝበልክዎ መሰረታዊ ችግር ኣብ ሃገርና ዘሎ ሕድሕድ ሰብ ስለ ሰፈሩ እዩ ዝሓስብ ሕድሕድ ሰብ ስለ መንደሩ እዩ ዝሓስብ ታ ንሶም ዝፈጠርዋ ክልል እዩ ዝሓስብ ህዝቢ ትግራይ ታ ዝፈጠሩሉ ክልል ጠቒማቶ ድያ መስለኩም ዶ እዚ ሕቶ እዚ ናይ ህዝቢ ትግራይ ሕቶ እዩ ከመይ ኢለ እየ ፍትሓዊ ልምዓት ዝረክብ ኣብዚ ሃገር እዚ ከመይ ኢለ እየ ዘላቒ ሰላም ክረክብ ዝኽእል ኣብዚ ሃገር እዚ ከመይ ኢለ እየ ሓቢረ ምስ ኩሎም ማሕበረሰብ ሃገርና ክነብር ዘላቒ ልምዓት ከረጋግፅ ዝኽእል ዝብል ሕቶ ኣለዎ እዚ ሃገራዊ ምክክር ኮሚሽን ተዋቂሙ ህዝቢ ኣፈላላየለኒ ዝብሎ ጉዳይ ኣልዒሉ መፍትሒ ዝእልሸለ መፍትሒ ዘቕምጠሉ ጉዳያት ይኸው ሕዚ ሃገርና ኣብ ምክክር እያ እኒኣ ትግራይ እንዲያውም ናይ መጀመርያ ናይ ምክክር ኣጀንዳ ተሳታፊ ጥራሕ ዘይኮነስ በዓል ዋና ይኾን ዝግብኦ ምክንያቱ ዝኩሉ ግጭት እኮ ዝፍጠር ዘሎ ኣጀንዳ ስለ ዘሎ እዩ ዝኩሉ ሕቶ ዝለዓል ዘሎ ኣጀንዳ ስለ ዘሎ እዩ ስለዚ ኣጀንዳ እዚ ባዕልና ተዘይልዕልና እዩ ማሕበረሰብና ተዘይልዕልዎ መን ክዝተየልና ዳ መን ዳ ብፍታሕ ክእልሸልና ይመስለኩም ደሱ ኢልና ስምምዕ ስለ ዝፈጠርና ጥራሕ ሕዚ ህዝቢ ባዕሉ ንባዕሉ መሪፁ ምዕራብ ትግራይ ወሲኑ ስለ ዝኾነ ጥራሕ ሰላም ንረክብ ዶ ይመስለኩም እሱ ጥራሕ ኣይኮነን በቲ ምክክር ሃገራዊ ምክክር ዝለዓሉ ወሰንቲ ጉዳያት ሓቢርና ኣካል ኮይንና ተሳተፍቲ ኮይንና መፍትሒ ኣሊሽና ሃገርና ንቐፃሊ ብሰላማዊ መንገዲ ሓቢራት ትቕፅለሉ ኩነታት ክንፈጥር ለይትን ቀትርን ክንሰርሕ ኣለና እዞም ሰባት እዚኦም እሾኽ ኣሚጦም ናድመይና ክነብሩ ንፈቕደሎም የብልና ተን እሾኻት ነቒልና መፍትሒ ክነልሽ ዘለና ንስኻትኩም ኢና ዘጥፍእ ኣጥፊኦምና መንእሰይና ኣብሪሶምና ሃፍትና ተወሪሩ ካብዚ ንላዕሊ ዕድል ከይረኸቡ ሕዚ ከዓ መድሕን ትግራይ ኮይኑ መንእሰይ መድሕን ናይ ሓቂ መድሕን ማለት እዩ ስለዚ መድሕን ከዓ ነቶም
كتفوز الشرح زتف أمبر نستم زتفوز السرح مدحن زبهال هزو تقرأي كله يا عاوزي تقرأت غير كم سرح عدلاي مسلني بتقول الله كتصالي كيدنا استغالة من قدي من زينا زين سنلو عامنا نكبلو هاجروا أجندات للساق علو زم محازتكم أو تديف زلوون دي آر زصبيو أكلات سلزخونو بفتنتنا في دي آر زاتولو توم عبيدهم زلو أكلاتون كعودتهم زمهارو لنستنفسلو نجر فتيرنا نسخاتكم ون تدليوه سلاماو هيوت كم لبخم عندكم آتيكم كلكم آتيكم سراح رخيكم تدراجكم سراح فتيركم تنوروا له تقراي كفتر ليتن كتر كنسرحنا زي نحنا طرح سلاز دلنا زخون نجر سلاز يكونه كلهم نايز أكل كتكونوا إيو توانا تسويته قال لي عن توزل عنكم أمس تبيف عين سلام أمل كتونا لعلنا يروحوا كم تستوى هذا بسنك زم سوات زيهم ما كم زي وطأ سبيلنا إمبي نجقونا زبالة إمبي كاب هزو وطأي هاي تمرحن زبالة سب وصي استعاد قطر حزي كونه سبيل كوينو وصيو أو حماقنا برازل لنا تدراجيو نسلام زكالة سونا أين واقع إن شعبيات الأخي أين خون نيلو ناتاتكم شكونا أين قبل نيلو داغماي جيتشت ون مس فيدرال أين قبل نيلو زوجة ناي سلام حيلونا زي بزقباء دقيفكا سلاماوي هنا تاتو كحلة يوتو الدراجة كي يقول مقبالي للي تفكري ياو نجم زي زها كم زول خمي حقن سرعات زبالنا بتنا هاجر حق سرعة بتحق منقستا مفتي هاتن كساس مركاو صاي فيدرال منقستي سلاز دلي يخ قبر يخ نسوز تقمنا هناتات سلاز اللومبر زم سوات زيوم سلام دليوم كقدو سلام سلاز ولو حما نجر كنا حما نبرح نبرو سلاز دلنا يكون بزخالنا يون أدقفنا بزخالنا يون حجزنا تولو قعدت تقمنا بتقرأي زلة تفتحوا لما ليسوم نفسرو حمزات ولا كنا تات نفتر حوير كم سرحي برجو تجمو سلزين فلتي كونن نا تنابنا ون حويرنا ون سرحنا سلزلنا مفتحي كنا اللي شلينا زبل امنتي زلني بزترفه نقع بخمس مدرخ لا سلام زات غنقبر تسفى هزو تقراي خمومه نقع خيموتكم كيسانكم بهوت ترفكم نابز بصحكم نقعم خاطرخبنا قصالي هيوتنا ناتزاتنا مفتحنا علشنا تግራይና ሰላም ኮይና ተረጋጊያ አውዝ መድረኽ ዝኮ ከምዚ ተማይጥና ነርና ንብለሉ ግዜ ክንሕጽሮ ኢና ስሩሕስ ግዜ ይግበረልኩም ይቀኒለይ